الرحمن الرحیم۔ اللهم کن لوليك الحجة ابن الحسن عليه السلام، صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار، وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا، يا رب محمد وآل محمد، وعجل فرج آل محمد۔ مالک اللہ، تساں تمام شریفاں دی عبادت قبول فرماؤ۔ اللہ پاک تہاݙا قدم بہ قدم ٹرایا عبادت شمار۔ بانی مجالس قابل عزت بابا غلام مصطفیٰ شاہ صاحب دا اہتمام قبول فرمائے۔ اللہ پاک نال بچیاں دے، بزرگاں دے، خاندان دے آباد تے شاد فرمائے۔ اتنے عزادار ذکر وچ موجود ہو، بہت بڑی دعا پیا کرداں۔ آمین آکھائے، حسین دی ماں تہانوں کسے دا محتاج نہیں۔ تہاݙے واسطے دعا منگی ہے، بندے ہلے ہی نہیں۔ چلو ٹھیک ہے۔ وارث امام زمانہ دے ظہور وچ مالک تعجیل۔ رب صل علی محمد و آل محمد۔ صلوات اتنی بلند پڑھو، 14 تہاݙے تے راضی ہو۔ اجازت ہے ذکر پاک سݨو؟ کیونکہ 23 سال ہو ڳئے مینوں مظلوم دی نوکری وچ۔ میں زندگی وچ کداں کہیں نال زیادتی کیتی نہیں۔ ذاکرین ہی گواہ ہے۔ بابے نے مینوں آکھیا بھئی 9 وجے تساں پڑھݨا ہے۔ میں آکھیا حاضر مرشد پاک۔ مڑ بھئی الیاس رضا شاہ صاحب دے بعد حاجی صاحب آ ڳئے، سلطان ہیں، قابل عزت ہیں، انہاں دے بعد تساں پڑھݨا۔ مڑ ہݨ سیکرٹری سیکرٹری آ کے آکھیا بھئی بھائی الیاس رضا توں بعد تساں پڑھݨا۔ میں سوچیا کہ میں کھڑا نہ ہواں تاں میں تاں مڑ نماز ہی پڑھساں۔ میں تاں اساں تاں ہر بندے پڑھݨی ہے، جبکہ اعلان بھی میرا ہے حاجی صاحب۔ صلوات سارے اچی آواز نال تلاوت فرماؤ۔ قصیدہ شروع پیا کرداں۔ اگر دو دو قدم نیڑے آ جاؤ تاں میں تہاݙے وطن دا نوکر ہاں، میرے تے تہاݙی بڑی مہربانی ہوسی۔ اللہ تہاکوں وسدا رکھے۔ آکھیا میں اپݨے لڳدیاں نوں ہے، مگر او ہلے ہی نہیں، ݙو بندے اڳاں آ ڳئے۔ اللہ تہاکوں آباد تے شاد رکھے۔ بابا جی بس قصیدہ شروع پیا کرداں۔ اچھا جی، میرا روح ہے نا، ہک صلوات اچی آواز نال سارے تلاوت کرو۔ علی مولا، علی مولا، علی مولا، علی مولا، علی مولا، علی مولا۔ ایک لمحہ ہی ضائع نہیں کیتا۔ راضی رنگ لاوے۔ دعا کھلا کرداں، میرے وطن دے عزادار وسدے رہن۔ اللہ تہاکوں رنگ لاوے۔ ایݙا وݙا شعر مرشد میں پڑھدا پیاں، سدھا ہن بھرا، اڄ توں کلیجے کھڑ ڳئے سن۔ تے جیڑھے بندے میں امداد نہیں ݙیوݨی، جیڑھے گھنٹے دی مجلس ہے، قبلہ حاجی صاحب نال نہیں ٻولے، میں وطن تے کھلا پڑھدا، میرے نال او ٻولے نہیں پتا۔ جو 40 منٹ او آہدے رہن، ٻولو، ویکھو، بندے ہلے ہی نہیں۔ کوئی ضد دا علاج عمران مختار صاحب ہے ہی کوئی نہ۔ ساݙا کم ہے مجلس پڑھݨی، حیاتی ہووے۔ جیڑھی اساں پڑھدے کھلے آئے، ٻول کے تیں اپݨی عبادت کرݨی ہے۔ میں سطر پیا پڑھداں، البتہ بزرگو اتنا میں ضرور آکھساں، جیڑھا بندہ مولا دے عظیم ذاکر ٻیٹھے میرے بعد، اس شعر تے نہ ٻولیسی، ٻولݨا انہاں پچھلیاں نال ہی کوئی نہ۔ شعر ایݙا وݙا پیا پڑھداں، سر جاؤ علی مولا، علی مولا، علی مولا۔ کوئی ہاں ٹھریا جناب دا؟ غازی تاں مطمئن ہو ڳیا، میری توقع توں زیادہ تصور بھائی، مینوں وطن والیاں دعا کر چھوڑی، علی مولا، علی مولا، علی مولا، علی مولا۔ جیڑھا مومن ملاح در مریندے، اوکوں اصغر ٻچڑے ݙیندے، کرم کمیندے، علی مولا۔ تہاݙے ٻچڑے جیون۔ بسم اللہ، خیر ہووے۔ 9 رجب المرجب، باب الحوائج دی آمد۔ بھائی جان، میں سطر پیا پڑھدا، عدالت تیری، انصاف دا ترازو تیرے ہتھ اچ۔ اللہ تہاکوں وسدا رکھے۔ ڳالھ شاہ جی میں نہیں کرنی، میری اپݨی مجلس، مہمانی دی حیثیت یا پھر وسیب وچ کھلوتا کریندا پیاں بھئی، ایݙا زور لا کے بھائی عمران مختار، میں قصیدہ شروع کیتی کھڑا تے چار بندے میرے وسیب دے میرے منہ دے روے تے ٻیٹھے۔ ڳالھ میں تاں پیا کریں۔ بھائی تہاݙی غمی اچ ہی ہساوݨ ہوندا ہے، تہاݙی خوشی اچ ہی ہساوݨ ہوندا ہے۔ بے توجہ ساݙے بارے اچ کر پاندا ہے۔ او تاں آئے تے ڳئے۔ غازی رنگ لاوی، بے غوری نہ کیتی کر، انصاف دا قتل نہ کیتا کر۔ تینوں مولا دا واسطہ ہے، 12ویں دا ظہور قریب ہے۔ ذاکر پرست نہ بݨ، خوشامد چھوڑ ݙے، مولا دا نام ہے۔ ذکر پرست بݨیا کر، علی مولا، علی مولا۔ میں تیرا حوصلہ ݙیکھاں، میری سطر پڄا جاوے، تاں مولا حیدری بݨایا ہی نہیں۔ جھولا پاک اصغر دا آیا، اتے اللہ میاں عباس دا لایا، وچ لکھوایا علی مولا۔ کیا بات ہے؟ ٹھہر بھائی، ٹھہر بھائی۔ یا علی، یا علی، زندگی دراز ہووی۔ آخری سطر ہے میرے فضائل دی۔ میں الیاس بھرا کوں 1.5 گھنٹہ پڑھݨا ہئی، غازی رنگ لاوی۔ اے میں ہݨے مکیندا پیاں، مولا تہانوں عزت عطا فرماوے۔ ہک تاریخی ڳل میں جناب نوں شعر ہی سݨاوݨا چاہنا۔ علی مولا، علی مولا، علی مولا، علی مولا۔ جݙاں فوج نوں مرحب ݙرایا، اس وقت رسول بلایا، فوراً آیا علی مولا۔ انہاں ہتھاں دی خیر ہووے۔ جرات نال ٻولو، حیدری۔ ہتھ پاک شمر دے خنجر دے وچ۔ جیڑھے رووݨ آئے ہو، ونڄ کے وطن تے ٻہہ کے بے وطناں نوں رواؤ۔ کیندی منت حسین دی دھی ہے، بی بی آہدی ہے، کیوں پیاسا کول آئیں، ݙس تاں سہی میݙے پیو دی کیا ڳل ہے۔ ماں حسین دے راضی ہو، نوکر، نوکر۔ شالا اپݨے غم وچ ہائے نہ کریں۔ بی بی آہدی ہے، کیوں پیاسا کول آئیں، ݙس تاں سہی میݙے پیو دی کیا ڳل ہے۔ آنسو آ ڳئے۔ 4 منٹ میرے پاسے ویکھ۔ کربلا دی تتی ریت تے لتھا ٻیٹھا ہے۔ آہدا ٻیٹھا ہے، کوئی ہووے آ جیڑھا تیمم واسطے مٹی لے آوے آ۔ ہے تاں کر چا، ہے تیرے پاسے تے۔ میں تیمم کراں تے سجدہ ݙیواں، نبی میرا سجدہ ویکھن۔ دھی گھوڑیاں دے سماں چ گزردی ہوئی مٹی چا کے آئی ہے۔ آہدی ہے، بابا کر تیمم تے پڑھ نماز۔ وسیب والے، اتھے حالت ہے، ظافر پتر نوں پنجواں سہرا پیا پیندا ہے۔ عامر نال وی جن سر اچ خواب روائی ودا ہے۔ کول آ کے آہدا ہے، سر تروڑ، پیر تے لٹ پئے ڳئی ہے۔ صدقے، صدقے، صدقے۔ ظافر آہدا ہے، کتھوں پیا آناں؟ عامر آہدا ہے، سر تروڑ، میں کربلا چوں پیا آناں۔ ہر کوئی مارݨ آلا، کلھا مریوݨ آلا، بھیݨ دے قریب آ ڳیاں بھڄاں۔ ظافر سر تروڑے، برادری نال رلا کے کربلا آیا ہے۔ سید آہدا ہے، ظافر ہے۔ ظافر آہدا ہے، مولا مینوں کربلا دی جنگ دا حال سݨا۔ جے ہتھ رکھدا ہے، ہتھ وی ماتم واسطے تیرا، ہر سر تے یا سینے تے ضرور آوے، امام دی غربت دا واسطہ ہی۔ جݙاں ظافر آکھیا، مولا مینوں کربلا دی جنگ دا حال سݨا، رو رو کے میرا امام آہدا ٻیٹھا ہے، کیا جواب ݙیواں میں تیرے سوال دا، لال کس ڳیا ہے میرا 18 سال دا۔ کرو ماتم۔ جواب ݙیواں میں تیرے سوال دا۔ رووݨ ݙے بھائی، رووݨ ݙے۔ یار شرما کے نہیں، کرلا کے رو، حسین دی ماں راضی ہووی۔ میں صدقے ہوواں نوکراں پتراں دی زندگی ہووی، کیا جواب ݙیواں میں تیرے سوال دا، لال کس ڳیا ہے میرا 18 سال دا۔ ظافر آہدا، مولا مینوں مکمل حال سݨا۔ رو رو کے میرا امام آہدا ٻیٹھا، کیڑھے کیڑھے حال سݨاواں؟ لال پئی لاش میں اصغر دی چائی ہے۔ او نرم ہئی بدن مگر ریت پائی ہے۔ خیر بھائی، میکوں پتہ ہے جتنا بݨ ڳیا، انسان بݨنا۔ حسین دی ماں راضی ہووی۔ اللہ تیری ہائے قبول فرماوے۔ سید آہدا، ظافر توں ٹر ونڄ، میری اپݨی قسمت ہائے نہیں پیا کر سکدا۔ ظافر آہدا، مولا مینوں بار بار کیوں آہدے ٹر ونڄ؟ رو رو کے میرا امام آہدا ٻیٹھا ہی، ڳالھ جگر میرے نوں پچھاندی اے۔ او قاتل کھڑے تے میری دھی پئی آہدی اے۔ یا حسین۔ ڳالھ جگر میرے نوں پچھاندی اے۔ ختم ہو ڳئی مجلس۔ 13ویں ضرب تے سر تن توں جدا ہویا ہے۔ اس کمینے انج کر کے میرے امام دا سر چایا ہے۔ جدے جدے سر چا کے ویندا ہے، 4 سال دی دھی اڳوں تے ول آندی ہے۔ مرشد نکے نکے ہتھ ٻنھ کے آہدی ودی ہے، نہ چا اینے دنال میݙے وال کٹدے، مدھی آ ڳیو میرے ساوے ٹکدے۔ ماتم سوہݨا لڳدا ہے، ماتم سوہݨا لڳدا ہے۔ جے ماتم جائز ہے تاں وت ہتھ پیارے نہ کر۔ بی بی آہدی ہے، بابے دا سر مینوں ݙے، میں آپ چینی ہاں۔ اشارہ سمجھے وطن والیو، اس کمینے جھڑک ݙتی ہے۔ ممبر دی قسم ہے، معصومہ اتھے آئی ہے جتھے غار۔